بسم اللہ الرحمن الرحیم۔ ما گوادر سٹی ٹیم ءِ شکر گزاریں کہ آئی ءَ ہر وھد ءَ گوادر ءِ مسائلانی سرا شریں رنگے ءَ چیزاں دیما آرتا، او بلکہ اسپیشلی ماہیگیرانی باز کوریج کتا و ماہیگیر مسئلہ مہلوک ءِ دیما آرتگ انت و مئے مسئلہ است دیمترا حکومت ءِ یا کہ دگہ ہم متعلقہ ادارہ کہ استاں آیان دیما شریں رنگے ءَ پیش کتگ انت۔ مروچی کہ استیں گوادر سٹی یک نوکیں رنگے ءَ دیما آیگ ءَ، ما ہم زانیں کہ اے ڈیجیٹل دور ءَ، اے ڈیجیٹل دور ءَ اے رنگ ءِ صحافیانی یا اے رنگ ءِ استیں مثبت سوشل میڈیا بہ بی یا کہ میڈیا دگہ سیکشن بہ باں، آیانی کہ ضرورت محسوس کنگ بیگ ءَ۔ گوادر ڈیجیٹل نیوز بہترین رنگے ءَ مئے نمائندگی کن، مئے ماہیگیرانی نمائندگی کن، مئے ادے عوام نمائندگی کن و مئے مسئلہ شریں رنگے ءَ پبلک کن، بلکہ اسے حکومت ءِ و ہما متعلقہ ادارہ دیما پیش کنت۔ ما گوادر ڈیجیٹل ٹیم ءِ شکر گزاریں کہ آئی آت مارا ادا پتت۔